يتصنوا عزيمة وادغهلا قحما حياة انت عزيمة سلازي زواج مرة منتهي دي جبر أنا ويانا سراويت متينير واب سمانيان مرت فليكم مهر تباهلو نفوت أمينا سنة يمنيرو تمل ميلهم عامة كلتا عامة اب سمانيان كل تنكك مشات شاورر دفناني يوم بعلنا له أنا ويانا تقابلتي أنت مكحتي ندي كناسي نسلت صبونا هزواج مر كم مهر وكم يقولوا لازم نثني لا أنا كالوت نيرمو ودبات نيرم ما لا أنا كالوت نعشتو ودباتنا إثيوبيان صار درجز كله ساول أمسي علوم أمي مهرم ثم كرتات يقسمهم نيرم كيدهم كان صار صلاحهم كا زواجو زمر حنيرم لذي نهزواجهم برمودة تايم مي حمش ميتي مروخات نسلس ميتي 400 مروخات أسرع تقادلتي تعلوهم ديخا أمها برخا أبحاصر صيلكا مو عليهم بيني محضر يوم بيني مو عليهم بحد ورديهم دحلو ول حدا ربع تورديون تاي علامو كشي نحدليو فكت كشي دليل كيدولا مصيت خيدناها ليت خاهم ليت خاهم كل تحزو حلو هذيزي بيت ما أسرتي كنا مروخات يوم شيء نقاملس سلازي بتحزانا دحراي بتي زكاد نور غوسغاس بوليتيكاوي غوسغاس هنا أكاديمي أستمرتات حنقولهم بالي العلينا خوينا كلهم كا بأكاديمي بسلات يكون دموعنا مروحاتنا إثيوبيا كلهم كا قطارات تجي فيهم سل دموعه أكاديمي أي صنعهم أبزوان بارجن سكاب شادي شاي شاو أي دوز حلو حياة انت من بدير كاب امان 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 اكحكا وابايكا يتصنوا عزيمة وادق حلاق حما حياة انت عزيمة مساكبكا كابات مثل حياة الدرر ساكين تمم باروت والسرر حزينيكم عطنك وساتر أبلم توديكم برق سمم مدات تلقتك كل أبايات أدمايلت بدل قلوت وديت تأدبر أسادر ألمك حلالي مزان حياة بريك وبحبري يتصنم هجومات التالي حياة انت ود حيوت باكل طعم قندال سلام كبراتن كما يكنيهم نلومي حدا كابشهن 977 جميرو زبزح ادميو ابقدلي ابتواقع اسراوي زحلفو اب سميناو مبراق ساحل ننويح عمتات دارغان 9 عمتات اب زنبره مربرابن اب استفلالي ورارات زنبره زي تساتفن بعبيوها جنبار جندا نعمتن 3 ورحن او اوغانتا مريحو زي ترباربه جيجناينا حزنا قريبنا زلنا ملء سمو كيدانه ستيفانوس تسفالاسي بحال كيدانه فقادنيا هونكا زلكا زانتا حزب ከተካፈል من سي ولدهم كفلطلو ولكا فقادنيا بمخانكا فلما بسمي بسم تقاتلتي بسم مسارحتي مسغنكا فقطتاناتي تاريخ هيوتكا من تخناتو ابيت وليدكا عبيخا بو خنجمر بدحره بايتا مالتي ماشي غني لي العلغلو ناتي ابزي اوانزي ابزي ساعات زي زبصحنا لعل فتاري كمسجن فتو مغنياتو اذ كله شجر حالفو ناصنت مسيو وليدنا كم سبنا دقنا ونرينا لذي زي تي زعابي صقان ناملاكا كمسغنا زخيل زياتر يعني بهوتي ስለዚህ ቲ ታሪክ ወተይውን አነ ካብ ማዕከሎት ስድራ ቤት የተወሊደ ያብሻን 961 ካብ ስቲፋኖስ ተስፋ ስላሴ ካብ ደካ ጽወይኒ አብርሃም አብደቅሰብ ንዞባ ሰረጃ ዞባ ማዕከል ማለት ኣብ ትምህርት እኮ ብዙሕ
أنا تقداسي يكون بزوانا درقف قفي لي رابعي كفلي بسيحي مبزحتو ناي صدرها ناي ولدها بهرياس لتوسط حرسس لهون ولدنا خا ضد حريق من عم قوينيرنا سقال أبتي أدي قال ود عسرت هذا عمت كله خيا هذا عالم تفليا بزوانا قن نسلست 4 عمت دحري وصنيحي أب 7 شوعاتن مستي روسن هاجراوي سميت زواجم بحز واحد بحفشة أفكارنا شمس للنبرة تبتو أنتي كم سب بوليتيكا وصوا حجي النخبة لا يكلني جن نقول كها سميت سجادل في عاتيهم خلاصين حجيهم كوبوي ومسرع خيمون نسمع كسميت هتلا زوانا بسبعا شوعاتن ورحي حمشت شدشت بلاني ني ميدا وصي نس بسلمون عبيله بسفلفل عبيلنا وسلمون ورينا حجبتو أنتي كابزوا دوبي ومن سيسلف نير أفكارنا شم دبز أفكارنا شم تطوع بلا منيرهم كنا زي وانا زينا كل تجزية فتينة تجزية فتينة يعني إشتيا خاطر بحيله تمليسه حساب قبل كم هار نبجبها غير حسيبه بجبها بلا أنا زواحل تتسلف مخنيات جبها نفلتين أفكارنا شم كم بحرياتن كم علامة سلدي ردان النير مبتنا يسوع أنا 4 أخواتاتون ناقش تخوينا نساتف سلنورنا بحرياتن علامة دجناتنا كرنشون كيناتون نريس لنورنا تي هواهو أنا قلت كان بو تسليفات حتى لي حاضرة دكم حري يعني رجوها بقبلنا هذو حيتات كم جبها مسئلة حاسيب زهنا قلت أو أنا سألتن في شيء كيدون كافي شيء نيشتي هاي لما يسووني ما بسأل ساعة وريده حجي فلفل صيني حمد بصتنا كوام هاديمه ني سلامنا خيده بحر ور كم زلهم بر قادل كم زلهم يكون اجي مسمنا همش تبي تكون ادرس دموسني رما سلامنا مسمي يحوسي له كم سب انا ياتو كابكارنيشن دو خونه يكون من اسيك سلف يبلون تخيلوا زوام اللي شا يعتق سلته بحله كريمنا اذا خاطر ما هم اللي مسوم تحويسه كوا حنت اللي تحاضرنا أو واحد فليت خذكر دخل أبتو أنت ما جوز بهاي نبرن ودع كريو بالعية جيت ودع كريو ولا حنتي يقولون مسوم قعدت قعدت توها بكرايشن ككند زغون حاس خايد الله هجي زغون يخون من قدي كابتا أو عندي تطويلهم دم جوبا خونا الله تقادلتي وانا ياتون حدا يتولع خونكا انت فنفينكا انت لا قال خونكا كتملس وانكا تفلطيخا اجي اندا فلطكاخا تا تحسخاس اندا فلطكاخا مس خلت العلا تقلك قطوا فتنه مالك فتنه يا حجي انا كومس ريدي كونكسي سمي ابي كيدي ما سمعوا زخنا تقريباتا قعدت وسكو كله كم زي قبل وبلا الدقائق من لسه اللي نحجك كخبتهم مسانا زول إنه ويلكم خلدي هو يجي سقيلها سبت بلع سقيلها طلع مسحاسخو هكذا نزيد دخون هجي قعدت عندي أو بسليو قلت تريا ما خد قبل نجري كل قعدت ودعك القومي يعني هو حيوان سلت خزانة عقم صباح حلتات كاوشي قال لي إلا فلذي نزي أخي فتاه بليعيا دي بالله إلا بليعيا بليعنا وحضرنا صباحيتنا قاش جو تبقى سوين حجيك أبي سلمنا نخطب قص ناشوعات تشومنت مع تقعزي بإجري حجي أتتزنوح قعزو ناي 10 ساعات أتزحت رخاء ناشدشت شوعات حمشتون خوني أما إذا لا تغير أغدي مون صاريخ ون صوتنا تنتينو منيرم بعد ودي شاول ندي تجاجي تقعزو ناي مهمت نجدنا أسكينا نيرمسون الله حبتهم زوا داود موسو كل ما باتيحنا دنا أسكينا حجي نقول هو كي تملس انت ذا خواء زحت لك نخد ملس ولا حنت ناس انت لك اي قابلني اي كيني دغيني الكا تملس ملو مسألة لك اي دعكتك سبيلا حجي نغيت ملس جن سنغات نكسر لك جيت قعزة خا انا قرب مستي اتعابي انا بحرن عدن وبال قربا يحدثن نجن نويحو 10 ساعات كتقعز ما يلي عرفتي يلي
بدحري خلو تقادل تخلتي ترفت لك ممشخان يلن تحكي يزرب دلو جوخا تبصحنا هنا قريبنا تبهل يلن شاوت الله شت بلك كم زاد جويخا تي تبصح كوخا قريبنا الى الكخات خيد ما يمستي تبهل يلن كستي كيتستي ابتاس استبهلت كما عرفيك شوعت معلتي قبل شوعي معتنا شو مناي معتي ذكراني نما هي متعتنا حجي خندي نمعلت تقعز نيركم ما كني ساعتات هو حجي اب زياده خاف سلومنا ني عين نديو اذا حجينا شدشت ساعات شوعت ساعتي كاو نفلكت كافلكتني ما شكر كاو رسينيا حجي اتا ساعه شدشت ساعتي اتا زنوحت كا 10 ساعتي بخمزه معلتنا شوعتنا معلتي مولو معلتي عرفك توعل مسنايت خناتات ني اير ني قلنا ني ኢትዮጵያ ለይት ግን ሰዓት 6 ስጋብ ሰዓት 6 ናይ ንጎ ወዚያ ሃያላት መራሕቲ ነይሮም መንገዲ ትፈልጡ ምድናሕና ወላሓንቲ ሕማቅ መንገዲ ሕማቅ ጉዕዞ ኣይጓነፈና ናብቲ ጉዕዞና ምክንያቱስ መንገዲ ትፈልጡ ነይሮም ድኻሚ ማይ ፅምኢ ኣግማል ነይረን ኣብታ ደድ በፃሕካያን ኣግማል ምሳኻን ትጓዓዛ መግቢ ሕጀናልካ ማይ ኣብታ ዘልካያ سبالك أوت. حجة خندي سبات يخون تبجسكم زسني يخون تقادل تخنا بارات تقادل تخندين يرو. كابزوا دو كواد رصيد مصر حمش تميت من السيو. كابزوا حمش تميتي نالبات استماسو خلوي كل يوم. دخومنا كلون يبلنا بمولنا نعتنا. تقادلتون معنا زاليون أروع تاني محمش تيم. زيوم معنا بصيحهم أكلاي سومن كملوا سلوا. عندنا خالد تعلمت أخذ صحو. والله ناتون كبير جزء. وأنا تحمشت مع التخيل بإجريا بمولع بإجريا مكينا بين تمسح. أي نبران عقمنا واحد تابتوا أنتي ما كاين أي نبران فتيخة أي فتيخة بجزء بإجريا جدا كتكيد علىك. مونياتو دليتنا مسلاف دليتنا مقدال سلزلو ندهري ده حسب سب يلن. نابيج أسكخامو بدليت كهات خيد اللخا سلازي ناشوم أنت دهر شوم أنت معالتي ما هي متعتنا شعو ناي بعض كتماتات قطامي متقعت نيرو ناي بعض كرن نحنا كل تقنينا تعلمنا هجي أنا مستوم نعشتني خالم زق بأن بعد ما يودع عصرت حمويش عامتينه وناقصكنه قل نفسي ملوس لازم برحجي سوء حدقو كومريد السيني راح لافنا في التعليم السماتي تسرع جالك خاص سرع جيتا سيستم سلفادنا امزغير انتدا افلب هذا بيتك حمتنا يقدمنا كومانديس لنا برخ استوم كرلو سنكلكل تلكا في اللاين اشتيتو خنكا نابليقاتي تخيدنا يندا قلعو تنا قلعو هاي نفلتا نفتوانا شديش صوري خاتعلم نحنا ندلنا تعلمنا خلاشنا عطينا غنواقع زوانا باي مسبتحي تمتني نفسي كأملو أسلد هنا بتقصيني إشتي بنفسي كنملو نجي بس مسبلنا خد إلى إلني حليف الله إلى تحبسه كل تقنى تعلمنا كل التقنى ما هني هاتو شعو ذاك محاري كرن زين كتماتات متقعتي يتحس لنا هو وقت هذا روح نتنير هجينا أو كنت كأس لنا كل تقنى أنا تعلمنا الله أنا تعلمنا أنا عجي أدل أقولكم بتعد مي والعاخة إلهم نحلا صرا مديوه مني نحلا صرا أقول بيزو مني تعليم قل نستوم تعليم صعب بيتي تعلمه صعب بيتي تعلم حج بتأورني كنديا أنا شعو ولا حنتي نحيتات قيسي سجى ما يمهلو ونني وبزنا نيرجن بتعد مي ثم نعيشت الشعو حدا عصرنا حمشت من سيات نخون لك عصرت حمشت شدشت تحت عدمه نحلا صرا مديوه منا نقرأ كايكن يا شعو خم بكينا نعلنيرنا زغل حيلتات زغل من سينا حيلتات تمديون خبزة خيط نحنا تسرعنا دلنا تعلمنا كلاشنا عتيقنا خبزة كني عدنا سرابيتنا حزبنا كلاشن حنجيت كا كتقوي درياكا أبصح الكفل قبل كا جند خون سب أي سمعني ما سمعنا بس خم بكينا نعلنيرنا زغني استبهال كاي تبهيلنا هذا صار بلغة تمدينا مالتي ندم رخات عبينا يا دولانا زواج مر عبينا
ጎቢዝና ክንዲ ሰብ ኣኺልና ሓንጎልና ሰፊሑ ኣእምሮና በሊሑ ኣብ 82 ንሻድሻይ ወራር ምድላው ክኾን ከሎ ቅድሚ ንሻድሻይ ወራር ምእታውካ ሓደ ጥዑም ስዋ መጀመርያ ወዕፉኑን ጥዑም ጋቢስካ እናደለኻ ኣብታ ንሓለዋ ሰውራ ምስኣተኻ እስከ ሓለዋ ሰውራ ከመይ ይመስል ከመይ ፀኒዕካ ንዓኻ ቅድሚ ድሓር ናብ ሻድሻይ ወራርን ናብቲ ወራራት ምእታውና ሓለዋ ሰውራ ከመይ ፀኒዕካ ኣብኡ ዝነበሩ ሓለፍቲ ከመይ ነይሮም ኣተሓሕዛ ከመይ ነይሩ እቶም ምሩኻት ዝነበሩ እውን ጠቒስካለይ ኣለኻ ክሳብ ክንደይ ዝኣኽሉ ምሩኻት እዮም ነይሮም ዕማምናትኩም ከንታይ ነይሩ ምስ ውፅኦትካ ማለት እዩ ስእሊ ናይቲ ሓለዋ ሰውራ እስከ ሃበና ሕጂ ሓለዋ ሰውራ ክበሃል ከሎ ከምዛ ሕጂ ፖሊስ ትበሃል ከላ ሰብ ዝፈርሃ ሓለዋ ሰውራኻ ከምኣ እያ ፖሊስ ማለት እዩ ብካልእ መንገዲ ሓለዋ ሰውራ ማለት ከዓ ሓለዋ ናይቲ ሰውራ ድሕነት ማለት እዩ ሕጂ ዋላ ንሕና ክንኣቱ ከለና ሕማቕ ይስማዓና ኣብዚ ኣቲና ከምዚ ሕማቕ ነገር ግን ንዓናሲ ናይ ብሓቂ ብውልቀ ያነ ሓለዋ ሰውራ ምሂርና ዲስፕሊን ተመክሮ ብልሒ ኩሉ ነገር ልዕሊ ኩሉ ከዓ ብዲስፕሊን ያነ ታኒፀ የድብል ኣብቲ ኣብ ሓለዋ ሰውራ ማለት ንእስነት ኣሎ ካልኣይቲ እምሮውን ክፉት ስለ ዝኾነ ነቲ ኣገባብን ሕግን ናይቲ ትካል ክትቅበሎ ሕጊ እዩ ከምኡ ተደጊርካ ከዓ ኣብ ትሕቲኻ ከዓ ዝእለዩ ኣለዉ ኣብነት ናይ ምሩኻት ክትኮን ኣለካ ምሩኻት ከዓ ኣለዎ እዚ ሽዑኡ ሰለስተ ሓይልታት እየን ነይረን ቀዳማይቲ ሓይሊ ካልኣይቲ ሓይሊ ሳልሰይቲ ሓይሊ ዝበሃላ እንዳ ምሩኻት ማለት እዩ ንሕና ኣብታ ሳልሰይቲ ሓይሊ ኢና ወዲ ደብረፅዮን እዩ ነይሩ ማእከልነት ሓይልና ሕጂ እውን ኣብዚ በለዛ ኣሎ ማእከልነት ጋንታታት ከዓ ነይሮም ክልተ ሰሎሞን ወዲ ቀሺ ወልደ ዝጊ ኣባጋብር ብሎ ሕጂ ኣብታ ታሕተይቲ ጋንታ ነይረ ብዝኾነ እቲ ኣእምሮ ሰፊሑ እቲ ተመክሮ ሓይሉ ንምሩኻት እውን ብዝኣክል መንገዲ ክንሕዞም ምሩኻት ንሽሚ ምሩኻት እምበር ምሩኻት ኢልካ ክትዛረበሎም እውን ኣይከኣልኒ ሙሉእ ናፅነት ሙሉእ መግቢ ነነሲ እዞም ተጣበቕቲና ዝብላ ናይ ዓለም ሓያላት ተመሊሸን ዘይፈልጦ ይኮነን ናይ ህዝባዊ ግንባር መንነት ብልጫ ዝውሃብ ነርቶ ትኾን ህዝባዊ ግንባር ምሃብ ዓለም ኣብ ኣተሓሓዛ ምሩኻት ምክንያቱ ድሕርና ድሓን ክንዛረበ ኢና እንታይ ኣፍርዮም ምሂርኩም ሚዒትኩም መልሚልኩም እንታይ ኣፍሪኹም ንዝብል እቲ ዳሕራይ ክመፅእ እዩ ዝኾነ ግን እንዳ ምሩኻት እዚ ደይበሃል መግቢ ኣብ ሓይልታት ደይፈልጥኦ ብቐጥታ ብሓገዝ ዝመፅእ ንምሩኻት ኢሉ ብቐጥታ ንምሩኻት ዝውሃብ ነይሩ ሰርዲን በሎ ዓደስ በሎ ሽኩር ክልተ ግዜ መዓልቲ ሰርዲን ክልተ ግዜ መዓልቲ ኣነ ስለ ዝነበርኩ እየ ስለ ዝፈልጠ እየ ናይ ብሓቂ ኣተሓዛ ምሩኻት ህዝባዊ ግንባር ብዝለዓለ ደረጃ ሰሪሕሉ እንትጠቂሙሉን እዩ ኣብቲ ስኻ ዝነበርካ ክንደይ ዝኾኑ ምሩኻት ነይሮም ኣባና ጥራይሲ ከባቢ 500 ትኾን ነይሩ ኣብታ ናህና ሓይሊ ብውሕዱ ብዙሓት እዩ ፋሒለን ነይሩ እታ ናህና 500 ይበፅሖም ክንደይ ሰባት ትሕልዎም ማለት እዩ ክልተ ጋንታ ምስ 30 ሓንቲ ጋንታ 30 ነይራ ሓንቲ ጋንታ 30 ሓለዋ ኣይኮነን ንሽሙ እየ ሓለዋ እምበር ንክንዚኦም ምሩኻት ብሓንሳብ እሞሃዳ ይሽና ንሕና ሕጂ ነቶም ምሩኻት እንታይ ትገብርሎም ነይርኩም ኣብነት ንሽሙዮም ምሩኻትን ከም ትሑዛትን እምበር ናፅነት ነይርዎም እኹል ዓይነታት ምግቢ እውን ካብቲ ተጋዳላይ ንላዕሊ ንዕኦም ዝመፀ ሓገዛት ድዩ ብቐጥታ ዝወሃቦም ነይሮ ዝብል ቃል እውን ኣስሚዕኻኒ ኣለኻ እስከ ከመይ እዩ እቲ መዓልታዊ ሂወቶም ከንታይ ይመስል ንኣብነት ሰብ እዮም መናእሰይ እዮም ከማኹም እውን ተታሒዞም ኣለዉ ትታሓዛ ከዓ ሰብኣዊ ዝዓብለሎ ይትብል ኣለኻ እሞ ማሕበራዊ ሂወት እውን ኣሎ ንኣብነት ክምሃሩ ደልዩ ክፅሕፉ ደልዩ ክዘናግዑ ደልዩ ባህሊ ክገብሩ ደልዩ ብዙሕ ነገራት ምክንያቱ ኮፍ ኢልካ እውን ስለዘይትውድኦ እቲ ግዜ ስራሕ እውን ከተፍሪ እውን ኣለካ ነቲ ኣካላትካ ከተንቀሳቐስ እሞ ኣብዚ ኸ እንታይ ነይሩ እቲ ናፅነቶም ኣብኡ ሕጂ እሱን ድዩ ኣብቲ ቅድሚ 78 ምንሰሓብ ስራችኳ ምንሰሓብ
ولا حنتي نبرن مهنياتو تقبل نجار ولا أنا أبتي أبسح كله توقعيتي وجزات سريحي تقادلت مالتي بمعاتة بناي تعلمتي أبلي قد كلنا ولا حنتي نبرن بس ولا أكادمون أجمرون وتعاقمون والسنينير تخيلهم أنجيتي ينصنعهم نتين كالات زيادة زعبيت مات دهري جنا بسرعة شمنتن أمن سحب جن أوتي مداي كله تفتيحس زيادة كمان نهزوا جمبر كابت حدا ترجع صريح ومزمر خزي كاب هوت كموت دوس عن نهزوا جمبرون إلى خدمة تقلينه مهنياتو سمينا سهل صلاة مولو دجنا ده هزبيت بعلو بوليتيكا بيت صحفت يتبل إذا كل تكالاتنا يودم بيتن صورة بالله إذا سرحات بمولو أب مبرأ صحلي نير أب الفاح أب على البليغات أبزي نير تكال ده حرقن سلا أسل دعته نبيك خيد الله بزح حدش من قدي خيد انت خوينو سرقا قرص الله ما نصرح هذا سرقا حج مروحات يوم سريحهم نايودها تاريخ لكم ولا تفوتوا تخونوا أو تخفلا مسواتي نبيني حلينا ما ينبلينا أي نحلنا نيرنا خمين كم يجرنا نحن نحلهم مروح وينو النهري ناي 3-4 كيلومتر ترجع بسرح الليسي تحلوه تاخدنا بعد بدهسي نشمينا مصوم كلاشين حجنا نوفر نيرنا مر نحلهم نيرنا وناي نبلينا أو استفسمة تاريخ أو استفسمة ناي مروحات صراحة ما كم بعبيت ودب سني دوا خون خيلي انت زي كوينو كوما عين سرح تسرح لنا امن امك ابتو قناتاتي ابترمصتي كل سراوي تزواج مر ام صحابي دله ابكيناتي دله مروكا بمطناتو اذن اي بدها قريصو بدها حنت حيلي نيرا طلورو كازنا يحوت نولخا كاب عرغني نمر السودان خيت زبان ناي طلورو نحول عون حنت حيلي نيرا ازي ابزحات صره غزي ابزحات صره اوان قريصنا مروحات يمسرحمو ازي مؤاتت ازي سراح ازي كمان كم ترى سراح الكون كتزار ولا يتغني امانياتو تي دحريو زحا زمصه هيوتي غاتريو تقول دجنا يزوا غمر بو يحالفو اذا قال ليتن معتن كيدخمو كي تهكيو كمناتهم غيرهم سريحهم حلينا ما ينبني ايتحلون كا برقص ايتحلون نيات غمير كا تحلو زخلو من اسي هذا وتهدرات بقعت وتهدرات هاي السلاسيو ابتو مكرون ساتخل خون نحنا سمعتنا يقدلي ترايد لنا نيبره تمر اب تاكتيكن نبل مال نيرم كوماندو نيرم نهي السلاسي وتهدرات زومبريا زيهم حجي كاب كتمات استمارخو كاب كوتاسي اتوم بلصات وتهدرات كل ነገር بفوت بومرو بسلات بوكينات بسلات استمارخون حدا مرخ ده حدمون يريخنا نسكاب كوادو قالولات ميسايل مسرق بالحسن غمماوي أطوار ناي مكوحات من سراويتنا قبراو سراحات حانتي يا زلاتو كلاش مسنقحات قالولات ميسايل مسرق بالحسن غمماوي أطوار ناي مكوحات እስከ ኣብዛ ናይ ፈታሕዛ ምሩኻት ናይ ህዝባዊ ግንባር ኣዝዩ ዝናኣድ እሞ ከዓ ህዝባዊ ግንባር ኣብቲ እዋን ትስ ናይ ቀይሕ መስቀል እውን ዝፈረመ ኣይኮነን ከም ሃገር እውን ስለዘይፍለጥ ነበረት ናይ ቀይሕ መስቀል እውን ኣይፈረመን ግን ኣታሓዙ ሰብኣዊ ምንባሩ ብዙሓት ኢትዮጵያውያን ወተሃደራት ተማሪኾም ዝነበሩ ኣብ ዝተፈላለየ እዋናት ዝገልፅዎ እዩ ዋላ ድሕሪ ናፅነት ዝገልፅዎ ዝነበሩ እዮም ኣብኡ ክንመፅእ ህዝባዊ ግንባር ኣብ ጎስጓስ ንፉዕ ነይሩ ብፍላይ ከዓ ነቶም ዝተማረኹ ወተሃደራት ናይ ደርግ ድሕሪ ክንደይ ጎስጓስ ገሊኦም እውን ኣዝዮም ምኩሓት ዝነበሩ ድሓር ዝተቐየሩሞ ተጋደልቲ ዝኾኑ ክሳብ መራሕቲ ጋንታ ዝበፅሑ እውን ነይሮም እዮም ንኣብነት ኣብ ሓደ ዛንታ ዘንበብኮ ስም ተገኘ ኣለዎ ንኣብነት ሕጂ ሓደ ፍሉጥ እዩ ካብ ማእከል ኢትዮጵያ ተሰለፈ ኣምሓራ እዩ ተማሪኹ
ንወንበሬ ከጥፊእ ዝብል ነበረ ምኩሕ ዝነበረ እዩ ኣብ መወዳእታ ግን ተጋዳላይ ናይ ህዝባዊ ግንባር ኮይኑስ ጋንታ ከማን መርሕ ነይሩ ሕጂ ከምኦም ዝኣመሰሉ እውን ኣፍርዩ ህዝባዊ ግንባር እንታይ ዓይነት ጎስጓስ እዩ ዝወሃብ ነይሩ ክሳብ ክንዚ ንሓደ ፀላኢኻ ኢሎ ቀትለካ ዝመፀ እሞ ኣብ መወዳእታ ፈታዊኻ ጌርካስ ንዕላማኻ ረዲእኻ ንቃልስኻ ረዲእኻ ምእንታኻ ምእንቲ ኤርትራ ክቃለስ ምሕሳብ ናብ ከምኡ ዝበለስና ኣእምራዊ ቁርብነት ከተምፅኦ ከለኻ ንሓደ ፀላኢኻ ዝነበረ ወታሃደር እንታይ ዓይነት ጎስጓስ እዩ ዝካየደሉ ነይሩ ማለት እዩ እዚኣ ኣፍርዮም ወላ ንዓይኒ እያ ትገርመኒ ምክንያቱ ተማሪኹ ንዓኻ ክህለካ ኢሉ ዝመፀ ክሓርደካ ኢሉ ዝመፀ ተቐቢልካ ኣብ ሊዕካ ስቲኻ ምሂርካ ኣንፃር ፅላእትኻ ከተሰልፎም እንታይ እቲ ምስጢር ኣነ እውን ኣይ ገርመኒ እዩ እንጂ ኣኼባታት ዝግበረሎም እንድዩ ልክዕ ከምዛ ናይ ተጋደልቲ እሶም እውን ኣብ ወርሒ ድዩ ኣብ ክልተ ቀን ድዩ ጉቡእ ኣኼባ ነቐፊና ነፍሰ ነቐፊት ኣሎ ዘይፈልጥዎ ነገር ባህሊ ኣካዳሚ ክጋብ 7-8 ዝወፅሑ እኳ ኣለዉ ንሕና ስቂልና ከለና እሶም ምሃሉ ድልየት ሕጂ እንታይ እቲ ምስጢር እታ መግቢ እውን ብዘይ ምግናን ኣነ ሕጂ ዘረባ ክጥዕሚ ኢለ ዘይኮንኩሲ ናቶም ጥዕሚ ነይሩ መግቢ ብቐጥታ ትመፅእ ከምዚ ክትብለፀና ኣባል ቀይሕ መስቀል ኣይኮነትን ብሸፋቱ እንዳፈለጠና ዓለምሲ ኣብ ማሕበሮም ከእትውን ኣይክእሉን እዮም ግን እቲ ተሓሕዛ ሰብኣዊ መሰል ትበሃል ኣቐዲሞን ጠቂስያ ብልጫ ድውሃብቶ ትኸውን ካብ ዓለምሲ ህዝባዊ ግንባር መወሰደቶ ብርግፅ ዓለም ግን ከም ዝፈልጣ ንሽማልያ ዓለም በር ዓለም ከም ዘላ ፈሊጥና ኣለና ግን እንታይ እቲ ምስጢር ባዕሎም ዝምልስሉ ነበሩ ምሩኻት እዮም ተሓሊፉ ተጎስጊሱ ኩሎም ካብዚ 7 ኣነ 5 ዓመት ገይረ ወሲ ሓደ ምሩኽ ሃዲምኒ ኣይብልኒ ካብ ሓላዊ ስራሕ ሃዲሙ ዝብል ተልየ ተጋጊጥና እየ ምናልባት ኣብ ካልእ ድሕሪና ክኸውን ክእል ከይከውን ኣብታ ዝነበርኳ ግን ኣይ ኣሃዶምን ካድኑ እውን ሓሲቦም ኣይፈልጡን ኣእምሮም ጥራይ የስሑ ነይሮም ልክዕ ከምቲ ንሕና ፖለቲካዊ ኮስኳስ ንምሃሮን ንፈልጦን እሶም ማዕሪኡ ይምሃር ነይሮም ካብ ውሽጦም ከይተረፉ ይምህርዎም ነይሮም ኣብነት ክትጠቅስ ፀኒሕካ ኣብነት ስዩም እንዳይና ስዩም ሕጂ ካብቶም ደርጊ ክነብር ኣለዎ ናይ ሃይለ ስላሴ እዩ ኣብ ደርጊ ቀፂሉ ካብቶም ቀንዲ ኣንፃር ህዝባዊ ግንባር ዝነበረ ስዩም ተገኘይ ናይ ከረን ንምረኹ እዩ ኣነ ፈሊጥ እየ ምእንቲ ኤርትራ መወዳእታ ሰው ኣብ ናቕፈያ ነይሮም ሓንቲ ቦጠለኒ ቅድሚ ንሕና ምርካቦም ናይ ዘምኪኤል ቦጠለኒ ትበሃል ነይራ ናይ ሓታት እሶም እዮም ዝሕልዎም ነይሮም ነዚኦም እንታይ ሓሲቦም ሎም ኩሎም ተወዲቦም ሓደ 5-600 ምሩኻት እዮም ነይሮም እታ ቦጠለንካ ሓንቲ ሓይልያ ትሕዞም ናተሓዛ ናይ ሓይልታትካ ኩሉ ግዜ ሸለልትነት እዩ ብሕጊ ይኮድን እዮም ኩሉ ሸለልትነቶም ርዮም ኣብ ናቕፋ ጎዘሞ ኣዳልዮም ካራታት ኣዳልዮም ነታ ቦጠለን ክሃጅሙዋ ድሕሪኡ ሓደ ሓድጉ ዝበሃል ኣባሎም ትግራዋይ እዩ መፅኡ ከምዝን ሕሰብ ኣለ ተባሂሉ ብዝኾነታ ስርሒት ፈሽላ እቲ በለቶም ንህዝባዊ ግንባር ንሕና ነስረኪብናዮም ንሕና ሽዑ ካብ ሳሕል መፂና ነቕፋ ንሕና ተቐቢልናዮም እቲ ተሓሓዛ ናይቲ ብግቡእ ጌርና ስለ ዝሓልናዮም ሓቆም እዮም በቲ ሓደ መንገዲ ሓይልታት እዮም ሓይልታትካ ይግድሶም እዩ ከምኡ ገይሮም ናብ ሓይልታቶም ክኸድዮም ደልዩ ነይሮም ስራሖም ኣይኮነን ንሕና ግን ስራሕና እዩ ዳሕራይ ኩሎም ተቐይሮም ስዮም ሓደ ንብል ኣለና ምሳይ ማእከልነት ጋንታ ክእል ኣብ መስሓሊት ተሰውዩ ስዩም ኣብ ሓላዊ ስራ ብሓንሳብ ጌርና ኣብ ክፍለ ሰራዊት እንዳ 61 ከዓ እንዳ ብርጌድ 81 መራሒ ጋንታ ኮይኑ ተመዲቡ ኣነ ከዓ እንዳ 13 ኔርና ኣብ መስሓሊት ተሰውዩ ብጅግንነት እዚ ቀሊል ኣይኮነን እዚ ሕጂ ኣብ ድሕሪ ምድምሳስ እዝናዶ ማለት እዩ ድሕሪ ምድምሳስ እዝናዶ ካልኦት እውን ብዙሓት ኣለዉ ስጋብ ሕጂ እውን እኳ ብዙሓት ኣለዉ ሃገራውያን ኣብ ዝቃለሱ ዕላምኦም ዘይቀየሩ ወሊዶም ኣብዮም ደቆምን ሃገራዊ ኣገልግሎት ዝሰደዱ ኣለዉ መብዛሕትኦም እውን ንኢትዮጵያ ምስ ናይ ውድባት ናይ ኦሮሞ ድኹን ናይ ወያነ እውን ዝተሓወሱ ከክም ደልየ ምርጫኦም ኣብ ደላዮም እዮም እታ ምርጫ ንኩልያ ንሕና ክነፋኖ ከለና ሲ ኣብ ዒላባ ስው ኣልሰይድ እዩ ኣኼባ ገይረልና መግለፂ ተዋሂቡ ንሕና ሻዲ ሻበራር ክንከትት ምዃንና ምሩኻት ካና ኣብድላ ይኩም ኣብደል ይኹም ውድብ
أبدلهم بوتاخت كودت خليهم تباهلهم اليوم هزوا جنبار تسلفهم قال يوم ودباتنا إثيوبيا خينهم قال يومون كان عارفين هذا ولهم كوفي لم يرم أبدجن صارن يرم ماتت نيتودب ስለዚህ ሓደ ምሩኽ ከም ዝኽገብር መቸም እቲ ምስጢር ናይ ህዝባዊ ግንባር እንታይ እዩ ስጋዕ ሕጂ ተፈትሐን እኳ ኣብ ምሩኻት ጥራይ ዘይኮነ ሲ ምስጢር ዓወትና እውን እኳ ንሕና እውን ኣይንፈልጦን ኢና ግን ኩሉ ግዜ ቅንዕና እንተልዩ ተወፋይነት እንተልዩ ድልየት እንተልዩ ሓይሊ እንተልዩ ዘይማላእ ነገር የለን ኩሉ ከዓ ተማሊኡ ኣብኡ ሕጂ ኺዳነ ኣብቲ ማሕበራዊ ሂወት እውን ብፍላይ ንኣብነት ኣብቲ ምዝንጋዕ ሓደ ከምዚ ክትብሎ ፀናዕካ ናይ ስራሕ ተሳትፎ ነይርዎም እዩ ምጥፋእ ማሂምነት ነይሩ ገሊኦም እውን ማሂምነት ስለ ዘየጥፍኡ ባዕሎም ንባዕሎም ካልእ እውን ጉጅለ ባህሊ እውን መስሪቶም ነይሮም እዮም እምባ ክድያ ገለ ድብልዋ ከም ዛንታ ዝፈልጥ ኣነ ነይራ እያ ዋላ ብናይ ህዝባዊ ግንባር ብድምፂ ሓፋሽ ኣብቲ እዋን እቲ እውን ናይ ሰላምታ ዘቕርብሉ ንቤተሰቦም ዕድላት እውን ውሃብ ነይሮም ኣዝዩ ፅቡቕ ከም ዝነበሩ ብፍላይ ካብቲ ዳሕረዋይ እዋን እውን ድሒሮም ዝተማረኹ ኣብ ውቃው እዝ ዝተማረኹ ምናልባት ስኻ ቀይርካ ነርካ ትኸውን ኣይፈለጥኩን በዓል ኮሎኔል ግርማ ተሰማ እውን ምእንትቶም ምሩኻት ኢሎም እውን ክሳብ ኣሜሪካ ኣውሮጳ እንዳኸዱ ብህዝባዊ ግንባር ተላኢኾም ማለት እዩ ናይ ኮሎኔል ማዕርግ ዝነበሮም ማለት እዩ እሱ ሕጂ ኣብቲ እዋን እቲ ግርማ ተሰማስ ምስ መጀር ጀነራል ደምሴ ቡልቱስ ዳርጋ መዛኑ ዝነበሩ እዮም ኣብቲ እዋን ማዕርግ ማለት እዩ ምስ ተማረኸ ንወፃኢ ኸይዱ ነቶም ምሩኻት እውን ማለት ድሌቶም ዘብርህ ዝነበረ ጎኒ ጎኒ እውን ንዖም ዘድሊ መሳለጥያታት እውን ንኢትዮጵያውያን ይኹን ንወፃእተኛታት ዘብርህ ዝነበረ እሞ እንደገና ከዓ ናብ ህዝባዊ ግንባር ዝምለስ ዝነበረ እዩ ናይ ኮሎኔል ማዕርግ እዩ ነይሩ ክማረክ ከሎ ኮሎኔል ኣብቲ እዋን እቲ ከዓ ብፍላይ ከዓ ናይ ደርጊ ዝነበረ ማዕርግ ክንሪኦ ከለና ኣዝዩ ኮሎኔል ክትብሎ ከለኻስ ኣዝዩ ዝለዓለ ማዕርግ እዩ ነይሩ እሞ ክሳብ ከምኡ ዝበፅሓሉ እዋን ነይሩ ምናልባት ስኻ ብድሕሪኡ ወፂኻ ብሓይልታት ተሰሊፍካ ነርካ ክትከውን ትኽእል ኢኻ ኣብዚ እውን እስከ እንታይ ክትብለና ትኽእል እሳ እንዲያ ሕጂ እታ ትደጋገም እፍሬም እቲ ምስጢር ናይ ህዝባዊ ግንባር ኣብ ሰብኡሲ እንታይ እዩ ኣብ ህዝባዊ ግንባር እኳ ሕማቕ ሰብ የለን ሕማቕ ሰብ ዝበሃል ኣብ ህዝባዊ ግንባር ኣይነበረን የለን ኣይፀንሓናን ብሕጂ እውን ኣሎ ኢለና ይመኒ ካብዚ ኩሉ ስራሕ ሕጂ ንምሩኻት እውን ኣታሓሕዛኻ እኳ ይድውስኖ ኣታሓሕዛኻ እንተ ደኣ ብልስሉስ መንገዲ በቲ ሶም ደልይዎ እንተ ደኣ ከይድካ እኳ ሓደ ኮነሬል ሓደ ኣዛዝ ናይ ግንባር ኣንቂሕካ ወዲፍካ ኣንፃር ፀላኢኻ እሞ ከዓ ንፀላኢ ንደገ ከይዱ ጎስጊሱ ንብረት እንዳለመነ ምሩኻት ኣለዎ ኣነ እውን ኣባል ምሩኽ ሓጉዝና ገይሮም እኳ እዮም እዞም ክትብሎም ፅናሕካ ዓበይቲ ሓለፍቲ ናይ ኢትዮጵያ እኳ ገይሮም እዮም ኣብ ናይ ባፅእ ኣብ ናይ ውቃው እዚ ዝተማረኹ ድዮም ምሩኻት እዮም እዚኦም ብገበኖም እንኳን ክርሸ ንግቦም ከም ሕጊ ምክንያቱ ሓደ ዓብ ሓላፊ ኣንፃርካ ክዓጥቕ ፀንሐ ግደፈት ካልእ ዘይፈልጦ ተገፊፉ ዝመፀ ዕላምኡ ዘይፈልጥ እዚኦም ግን ኮነ ኢለ እዮም ኣንፃርካ ኣንፃር እስኻ ትወስዶ ስጉምቲ ስትራቴጂ ኣንፃር ንዓኻ ደዳሪኻ ማዕኮርካ እንዳኣተውካሲ እንታይ ኮንካ በዚ መንገዲ ትሕዞም እዚ ተዓበየ ምስጢር ናይ ህዝባዊ ግንባር እዩ ዋላ ዝኾነ ሰብ ዘይፈትሖ ንሓደ ኣገልጋሊ ናይ ፀላኢኻ ዝነበረ መራሒ ሰራዊት ሒዙ ክዋግኣካ ዝውዕል ክዋግኣካ ዝህቅን ኣብ ኩሉ ግንባራት ተማሪኹ ኣብ ትሕቲኻ ኮይኑሲ እንደገና ንዕኡ ወኪል ናይ ምሩኻት ጌርካ ኣብሊሕካ ንዓብ ፅቡቅ ብኡዋ እንታይ ሞ ክትብል ኢኻ ዝመግለፂ እኳ ደይብል ናይ ህዝባዊ ግንባር ዝገርም ከዓ እሶም ከዓ ምለሱ ከዓ ነይሮም እመፁ በፂሖም መፁ ዋላ በዓል በዛበይ ሓደ ከኦም እንዲ ናህራይ ኣብዚ ወራር ናይ ወያነ ክቐትለና ኢሉ ንመፅት ሓደ ከኦም ይኳይ ሕጂ እቲ ምስጢር እቲ እንታይ እዩ እቲ መግለፂ ኣይረኽበልን እየ እንታይ ከዓ ሞ ክትብለና እዚ ማለት ሓይሊ ናይ ህዝባዊ ግንባር እዩ ብልሒ ናይ ህዝባዊ ግንባር እዩ ኣብ ኣተሓዛሰብ ኣብ ኣካይዳ ናይ ደቂ ሰባት ናይ ሓለዋ ሰውራ ናይ ህዝባዊ ግንባር ተሪር ምንባሩ ፍትሓዊ ምንባሩ ማለሲ
ትሩን ገለገለ እዋንዚ ተሕግታት በትልካ ክትኮረ ከለኻ ኣዝዩ ውፅኢታዊ ምዃኑ ዘርኢ እዩ ሓለዋ ሰውራ ክበሃል ከሎ ከም ዝበልካዮ ከም ፖሊስ ዓይነት እዩ ናይቲ እዋን እቲ ወይ ከዓ ወተሃደራዊ ፖሊስ ማለት እዩ ተጋዳላይ እውን ክብድል ይኽእል እዩ ክሕየር ክእሰር ክቕፃዕ ይኽእል ኩሉ ግዜ ይኮነን ከም ድሌቱ ክኸይድ ማለት እዩ በቲ ሕጊ ናይቲ ሰውራስ ክኸይድ ክኽእል ኣለዎ ማለት እዩ በቲ ዝበልካ ከዓ ኣብ ሓለዋ ሰውራ ከዓ ሓላፍነት ዝወስደሎም ከዓ ናይ ምሩኻት ከዓ ነይሮም ማለት እዩ ሕጂ ኣብዚ መፅኦም ጎስጓስ ዝገብሩ ብፍላይ ከዓ ነቶም ምሩኻት ጎስጓሳት ዝገብሩ ዝነበሩ ሓለፍቲ ትዝክሮም ኣለዉ ዶ ምክንያቱ ክእምኑ ዝኽእሉ እሚኖም ሲ ንኣብነት ናይ ስዩም ሓደ ኣብነት ኢና ነምፅምበር ብዙሓት ኣለዉ ብሓይሊ ኣየር ኣለዉ ኣብ ዝተፈላለየ ክሳብ ሕጂ እውን ዘገልግሉ ኣለዉ ኣብ ወራራት ወያነ ስድራ ቤቶም ክሪኡ ምስ ከዱ እውን ዝተኣስሩ እሞ ንሕና ኣነኖ ምስ ኤርትራ ኢና ምስ ህዝባዊ ግንባር ኢሎም ዝተመልሱ ናብዚ እውን ኣለዉ ኣብ መወዳእታ ከዓ ዜግነቶም ቀይሮም ኣብዚ ከም ኤርትራውያን ዝነብሩ ዘለዉ ማለት እዩ ማዕረ ተጋዳላይ ማዕርዩ ዝጋደሉላ ንኤርትራ ማለት እዩ ስዩም ተገኘ መወዳእታ ተሰዊ እዩ ምክንያቱ ዘይኣምን ዝነበረ ሓደ ንወንበዴ ከጥፊ ኢሉ ዝመፀስ ኣብ መወዳእታ ወንበዴ ዝሓሸ ተሓሳስባን ዝሓሸ ሓቂ ሒዙ ዝጓዓዝ ዘሎ እዩ ኤርትራ ናፃ ክትወፅእ ኣለዋ ኢሉ በጃ ኤርትራ ዝሓለፈ እዩ ኣብነት እየ ዝብል ዘለኹ ሕጂ ነዚ ተሓሳስባኒ ነዚ ተሓሳስባ ዝቕይሩ ዝነበሩ ትዝክሮም ሓለፍቲ ኣለዉ ዶ ምክንያቱ ተራው ናይ ውልቀ ሰባት እኳ መወዳእታ ውልቀ ሰባት ወላ ብጉጅለ ይኹንሲ ተራውን ኣለዎም ናይቶም ውልቀ ሰባት ሕጂ እንታይ መስለካ ፍሬም ኣለዉ ሕጂ ካብቶም ኣብኦም ንምክሓሎም ዝነበርና ሓድጉ ዝበሃል ነይሩ ትግራዋይ ብጣዕሚ ካድር ሕጂ ናብ ወያነ ዲ ኮይዱ ናብ ናተን ካልኦት ውድባት ደ ከይደ ናቱ ታሪክ የብለይኒ ከም ሓያል ግን ኣብ ውሽጢ ምሩኻት ኮይኑ ዋላ ቀዲሞም ተዛሪበ እያ እዚ ኩሉ ክእለም ከሎ ነቶም ኣባላት ከይዱ ከምዚ ንሓስብ ኣለና እሞ ተቐላጢፍኩም እታ ጉዳይ ተኸታተልዋ ዝበሎም ንሱ እዩ ካብቶም ብርትዓት ድጉስጉሱ ዝነበሩ ሓድጉ ኣሎ ኣብዚ ክራይ ኣባይቲ ናይ ኤምባክ ሓላፊ ዝነበረ እሸቱ ኣሎ ኤምባክ እታ ጉጅለ ናይታ ጉጅለ ኤምባክ እሸቱ ክራይ ኣባይቲ ሓላፊ ኣሎ ስጋ ብዚ 7-8 ዓመት ኣብኡ ረኽበ ነይረ ዳሕራይ ግን ኣብ ኒያላ ኣለኹ ኢልኒ ብዝኾነ ግን ኣሎ ከም ሂወት ኣሎ እዚኦም ሕጂ ካብቶም ብርትዓት ባዕሉ እሸቱ ካብቶም ብርትዓት መሐመድ ድብሉ ዋላ ሕጂ መሐመድ ኣብ ዓዳህሉ ኣብ ሓቂ ዓዳህሉ ኣሎ ሰለስተ ቆልዓ ወሊዱ ደቁን ኣገልግሎት ከይዱ ካብቶም ኣባላት ባህሊ ብዙሓት ኣለዉ እዚኦም ሕጂ ካብኦም እዮም ፈርዮም ካብ ውሽጦም እዮም ሕጂ እዚኦም ሲ እንታይ ኮይኖም እዮም ዋላ ናፃ ምስ ተባሃሉ ሲ ንሕና ዓድና ክንከይድ ናብ ስድራና ክብሉ ዘይከኣሉ ተመሊሶም ክንቃለስ ኢና ኢሎም ኣንፃር እቲ ዘሰለፎም ስርዓት ደርጊ ኣንፃር ዓጢቆም መወዳእታ ከዓ ተዓዊቶም ናብ ስድሮኦም ዝኸዱ ኣለዉ ኣብዚ ዘለዉ ኣለዉ ኩሎም ክንብል ኣይንኽእልን መብዛሕትኦም ሕጂ እዚኦም እቶም ኣብ ውሽጢ ዝነበሩ ዝጉስጉስ እዮም ነዚኦም ዘእምን ግን ኤርትራዊ ተጋዳላይ ነይሩ እቲ ኤርትራዊ ተጋዳላይ መን እዩ በዓል መን እዮም ነይሮም መን እዮም ጎስጓስ መፅኦም ኣብኡ ኣስተምሮ ዝህቡ ነበሩ ዝቕይሩ ዝነበሩ ዓለዎት ክኾኑ ይኽእሉ ማእከሎት ሓለፍቲ መሊኦም ንኣብነት ሕጂ ንሕና ኣብ ሓይልና ክንብል ከለና ወዲ ደብረፅዮን እዩ ነይሩ ሕጂ በለዝ ኣሎ ኣማኑኤል ልጃም ኣሎ መራሒ ጋንታ ጆን ትፈልጦ ትኸውን ኢኻ ኣብ እንዳፀጥታ ኣሎ ወዲ ልጃም ሓያላት ፖለቲከኛታት እዮም ከም ዝብለካ ካልኣይ መብዛሕትኡ ትምሮ ብፖለቲካዊ ወስጋስ ኣይኮን በረጋግፀና እዩ ተቐይሩ በተሓዛዛና ማለት እዩ በተሓዛና እዩ ተቐይሩ ትካይዳኹም ፍትሓዊ እቲ ኣካይዳና ፍትሓዊ ይብለካ ከለኹም ን500 ምሩኻት ን300 400 ምሩኻት 10 ተጋደልቲ ትሕልዎም ዲኻ እሞ ካብ በረኻ ኣብ ሓፁር ሰልካ መውዓልዮም በይኒ መሕደር እዮም በይኒ መውዓልዮም ብሓደ ዋርድያም ዝሕለዉ ኩሉ ብሓደ ርባ ትዋርድያ እውን እንታይ ተዕላሙ ክሸይን ድሕደል እዩ ፍቅድ ክሸይን ደልብል ኪዱ ብሎ ሙስ ትኸይድና ለይትኻ ከምኡ ለይትኻ ብክልተ ትሕዝቡ ሓለዋ ዲዚ ቤት ማእሰርቲ ይኮነን ምሩኻት እዮም ሸይንኻ ምለስ ስለዚ በተሓዛና ዳሕራይ በቲ ዝካየድ ነበረ ጎስጓስ ፖለቲካዊ ጎስጓስ ዝኾነ ኣካዳማዊ ኣስተምህሮታት
حنقولهم بليه العلينا خوينهم كلهم كوا بأكاديمي بسلات يكون دموعنا مروحاتنا إثيوبيا كلهم كاب قطارات تجافيفهم سل دموعه أكاديمي أي صنع من أبزوان بارجن سكاب شادي شاي شاو أي دوز حلو وانا شو عطا شو منت عامل نحري تماهير كاسي العليت بتصح دليت نيرو أبت وانتي أنصار درج زكالس زنبرة تعب إجام ويك أنا يوم بس درشة خز وين بس بتصحك زحز نبرة زواجم باري في اللي كانت دهراي دهر سمانين حدا نسب عليه زوا بمولو أنا تقعد لحرنة نيران قلنا خا ناي زواوي أنا حرنة تجراي ونيرهم يوم ناي أرمو ونيريجن تترى بدرجة مودا بعبيو نهز باقوم باري 7-8 مئة كتولة تخليها حساب زل عليه ولا نتن زنبرا ودباتون تهز باقوم باري زسلتن النيرو حدا دخايو تودم جن بسنفلت أديو بتمكرو ديو دا عبي خيدوس حجازي زغونا أمود أتاونا مكانايز ترينا نهز باقو حواحات زي حجز نبرا كساب أدي سابا ناي كوماندون ناي زنبلو زلنا ناي مكانايز حيلن درجة برجيري آتي أو داتو مالتي كسابتي ندرج دعوة وعزب بولو كساب بيت منقص زبصح مالتي حجي قونو نتو مرخاتون ببزحي زحزني روا بإرترا مرخات زباو جمبار نعوم حيزو كقتليهم زتبهلو ولا ون درجون انتاي دول تحيزهم كقتلهم يوم كحردهم يوم كقرارصهم يوم يزبال نيرو إذا مسرعيهم تحذها 5 خطبلات صراحة 5 كونها تحساسوا مسكيرو نحنا درجة هنا علينا لهم كسب كندي يخون تبزحي ناب قاليهم أبد مرصوا دباتهم نيرهم حدا نويانا زخدوا نيرهم مريجهم زخدوا تجرات كخون خلو قاليهم أم حراز زخدوا نابتي إهيدن زبالة تو وانا تنيرو نأو زخدوا نيرهم ناب ناي أورمو ون نابتي أهديد توهلا دحر نأو ندخدوا نيرهم كسب كندي منشون كوينو هزبا جمبار سنة تنكالو تودبات نتوم زمارو خمسة من شوينون هجي صباح الله زياتهم معنا حدا مروخات ولا شو ما مخنبر حق السنة يمنيرو هلو ترجع خنو لسنا هنا بمولنا إذا سرحتنا كفلتات دجن استسرح استهانس إجازة وتمعقبي نايو قاديو نايت كالات ناي فاركاتات عامن زمران هزوا جمبارتي زمر هذه يوم هنيسمو بدليتهم حلوة وناينا والله حلوة زبالية لأن حلوة نشيم حلوة تقاليهم كنا تاتهم كتفلت كنا تاتهم ترد إخامس تخيدم بس تحلي ما يكون تحلي تسرح سبيل له اليوم حق السنة منيرهم نهار يجن أبنا شاد شاورار مسمس أجن أما راتي يلا مغنياتو بزحات كخسيم ناينا بعضنا ترايزي وكنا سي بوليتيكا مخسبون مروخ يبلين توصنيحو درجي على مسيا كندي مروخات له ابعلا بابو كاينا حكيمنا علم كايتا اكيبو جيغا خلا لي هذا بقطري اساتهم فلطوتهم لا على تحلفتن بر كابس 4-5 شح مروخ كاينيرو وستاكبه يجي فحيلو كي زي بمولو شعنا بتنودبات زو قمانا اثيوبيا تمجيبو مالتي هو نمولو نابانا ناب دفاع دمدب تمديو ناب دجن دمدب تمديو ناب زم ودبات زخدا زنكت لنصنحك ودباتنا ايثيوبيا فاحيلهم كبيت بركو تغيرهم زواج ما تفوتو دي كان عالم تفوتو عالم مسياون سيلاتهم رخيباتهم ابزاريواتهم عقمهم فليتهم ناب كلهم ودباتك فاحيلهم مسوات خفيلهم زواج ما يخون هيدن غنا ويانا غنا برمو غنا بكالي كلنا سرعات معنوي دم كان مفساسي تغاليسهم كا ناصنت امصيهم تغاليسهم كا حزبهم ادحينهم ስለዚህ زواج مر مونتاي دغبر ناي ويانا سراويت مصي نيرو اب 80 عام مرت فليكم مهر تباهلو فوطمينا سنه نيرو تململهم عامتن كلتا عامتن اب 8 مصيهم اب 8 كل تنقق مشات شاورر دفنانا يوم بعلنا له ناي ويانا تغادلتي انتم كحتي ان ديكوناسي نسلت صبونا زواج مر كم مهارو كم عبلو لازم نثن
والله أنا كالوت نيرم ودبات نيرم مالا أنا كالوت نأشتو ودباتنا إثيوبيان صار درجز كاله ساول أمسي علوم أمي مهرم تمكرتات يقسمهم نيرم كيدهم كان صار صلاحهم كا زواجو زمرح نيرم لذي نهزوا جنبار مودات هاي ስለዚህ ህዝባዊ ግንባር ኣብ ኣጠቃሊልና ክንሪኦ ከለና ኣብ ነተን ውድባት ናይ ኢትዮጵያ ኣብ ምስሳነን ብዓቕሚ ሰብ ብቲ ዝነበረ ናይቲ እዋን እቲ ወተሃደራዊ ዓቕሚ ንኸኸዓ ዕብታ ሓገዝ ኣብ ምሃብ ንደርጊ እውን ኣብ መወዳእታ ካብ ስርዓት ንምእላይ እቲ ዝዓበየ እጃምን ዝለዓለን ነይርዎ ዶ ክንብል ንኽእል ነይርዎ ጥራይ ልዕሊ ነይርዎ እምበር تمسلك عزي ثلاثي العقمنا ينيرنا أنا ببزحي بعقمي ببزحي خطر يخلقها دحرك نزار ولينا أفشاد شواراتي حدنا عمي عصرت عمي شتسوينا نيرنا بعض البريسيدنت تجلس لنا سياس تجلس لنا دحرك نزار ولينا حدنا عصرت عمي شينا حجي ني عقمها نتلاقيها بتعمق أصغات فلتها بزحت اللي وصلائي إصغاق بينا يقولني خات حمقه بينا يقولني خات دمعه ناتك بالحق قال لك ناتك تمكره قال لك إذا كن زغلو جام زغلو وندر مسيقا تواجي الناي ما تزغلو قاد من الله سيمثلني صلائي جن كابت حدا ميلا أنا هزوا جنبر أبى عقمي صوبو ترى إذا كن شيء أبى عقمي نا إثيوبيا ودباتون صلاة أول تخطوان يرميهم حدا بوتا حدا دخون بوتاون يحزلنا نيرم نسألون بعقمهم السمون أشغلهم يوم بعقمهم نسألون أقوادي لهم يوم ولا ناس النت 9 كميتي بهزوا جمر إلنا تتمكحنا له أنت تزارمنا له اجب أنا عندي أتوم ودبات كا أتأثر تخميتي كا نسألي أم الدخن ترى نيرم ويانا تقول هو زم هذا نخونو تكادت نعيشتو ودباتو خنو كل نسأل أسي الجامعة ما بركتهم يوم حقيزهم كيام بسلامن بسال الله سبحانه وتعالى نقول أتكنا ويانا كوا نهز واقم بربرتي أنا سأل هذا مصحف أبزي قال الله أبحاد أوانسي 300 400 برت لكن مش هذا شهرار حجم ودخول نيرة فكوس برت مالتي في تعلمهم عاتقهم زخد الله كل برد كان سبوا يانا قال حنتي نوروني كاب صلاة واقي عندهم صوا برت يلن زيت حقي برت زواج ماري عتك زواج ماري هجنا يمسل دلهم تتزاروا نعم التاريخ جن ما يرقصني فلذي نودباتنا إثيوبيا وديبو احيلو أنصار صلاين أنصار ناي حبط صلاة زعتقن زواج مار ما قال الله تاريخ زخا يرقصني ولا سم كطوي وانت فتنو أيتواني حكي كبران تخطاتلتنا مس تقالالاي كيدان ستيفانوس تسفالاسه تعلال نوحيو نحجي أبز أخلنايو بزعبات استساتفوا وقعت أبتخالك زي نغربلكم كالك زي نغربينا كم كالا إكفال نايزوهم كتوصلوا وتقوليهم فقادين يايو تنتينون كنقرنايو أب استفلالي وقعت يدحري كاب حلوة سورة ناب حيلتات ممدابو أب تحيلتات أب استفلالي جنبارات يتساتفو كساب ممسانا سنتكا كم راح جانتا موداتا وين قلقلو أزي قبيد وقعت يتساتفو بزعبات تساتفو أو كال متحللاين توفاينة الناي تقال لايكا أبتي كالا إكفال نايز تاريخ كقتل الناي نحجي عرفت خنقبرينا كبرت هابلنا نايلو متحستنا هاد فتيمنا لنا دحنكني حياة انت من بدير كاب امان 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 اكحكا وابايكا يتصنو عزيمة وادغهلا قحما حياة انت عزيمة حياة انت من بدير كاب امان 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 اكحكا وابايكا يتصنو عزيمة وادغهلا قحما حياة انت عزيمة
والسرر حزينكم عطنك والساتر أبلم توديكم برق صمم مدات تلقتك كل أبايات أدمايلك بدل قالوا توديت